ہے تمام مومنین کو دعوت ثواب دی جاتی ہے. بار محمد آل محمد صلوات. تقسیم کرو اس تقسیم دے وچ جڑے افراد سب تو افضل تو ملسن او علماء انبیاء اور ائمہ حکما سے عام گل جی جمادات تو افضل نباتات نباتات تو افضل حیوانات حیوانات دے وچ افضل انسان تے انساناں دے وچ پھر افضل جانن والا حضرت امام حسین علیہ الصلوۃ والسلام کی خدمت ایک سائل سوال کرے گا مولا
فرمائے جو ترے سوال میں کرے گا اگر جواب درست ہوئے اے سارے دا سارا مار دے دے سا دے سا تین تیری معرفت دے مطابق ایک سوال ٹھیک ہویا تے حس مال دا کس رہے سا دے سا جے دو سوالاں دا جواب درست ہویا تے دو حصے لے ونجی جے سارا درست ہویا تے سارا فرمایا مولا اگر میں نہ جانتا ہوس تو پھر میں پوچھ لے سکتا مان ہے جو بندہ مہذب ہے مؤدب ہے صاحب معرفت پوچھ لے سکتا مولا فرماتے ہیں اس دنیا دے اتے سب تو بہتر شے زندگی گزارن واسطے کی زندگی گزارن واسطے اس دنیا دے اتے سب تو بہتر شے کی ہے جواب جاکن لگا مولا العلم ما هو العمل سب تو بہتر شے اس کائنات اس علم ہے لیکن چھڑا علم نہ ما هو العمل جس دے نال اس علم دے مطابق عمل ہے سبحان اللہ ماشاءاللہ مولا فرماتے ہیں اگر یہ نہ ہوئے تو پھر کیا عرض کرے دا مولا پھر المال و معه السخاء پھر مال ہوئے مال دے نال نال سخاوت مولا فرمانے اگر اے نہ ہوئے تو پھر کیا عرض کرے دا مولا پھر الفقر و معه الصبر پھر فقر ہوئے تو فقر دے نال نال صبر مولا فرمانے اگر اے نہ ہوئے تو پھر کیا عرض کرے دا آسمان تو حق نازل ہوئے اور اس میں جلا کے رکھ دے علم ہے عمل نہیں مال ہے سخا نہیں فقر ہے صبر نہیں یہ جل کرن دے قابل ہے اس زمین دی پشت دو تے زندہ رہن دے لائق نہیں جواب دیے مصادیق اور فقر دی زندگی گزارن والے اور پھر علم دو تا عمل کرن والے سخاوت دا خیر بات اور شاید سلوات پڑھو حضرت دی پاک نجف دے ایک بزرگوار ایک بہت بڑی ادب کتاب کفایت و اصول جس دو تے اجتہاد دا دار و مدار اور اس دو تے ان اجتہاد دا دار و مدار نہیں جو میرے جب بندہ پڑھے مجلساں تو آنکھیں مجتہد دا جی نہیں اس واسطے ضروری ہے جو علم دے وچ سر ڈاک رات دن خرچ کر کے اپنے جگر دا خون لا کے سبحان اللہ ماشاءاللہ جی اصول دے وچ اور فقہ دے وچ کرے انتہار جائیے گا مولانا مدیار شاہ صاحب قبلہ آگے رشتی دے کول کفایہ پڑھ دیا انہوں نے کفایہ دی ایک شرح بھی لکھی اس بندے دا طریقے کار زندگی دا اے آیا جو راہ دے گھر ہی آئے صبح دا وقت گیا حضرت امیر المومنین علیہ الصلوۃ والسلام دی زیارت دا واسطہ ہے تاریکی دے وچ نماز عشاء پڑھی زیارت کیتی گھر آ گیا بعد گھر ہی آئے درس پڑھا اندر ہے حالت یہ ہے
جو بازار دے وچو رات دا وقت ہدوانے تے رینڈیاں دے چھلکے تے سبزیاں دے چھلکے چن کے انہاں نے آ کے حوض پاک کیتا، صاف کیتا، دھوتا، کھا کے رات بسر جی؟ کوئی بندہ آکھن لگا، کسی نو پتا لگ گیا جو حالات آ گئے دے اس ناج آکھن لگا سید ابو الحسن سیانی نو تواڈے حالات دا پتا نہیں، او منبع صحابت تو علماء دی خدمت اور کفالت کرن والے ہیں، ذرا انہاں اپنے حالات تو آگاہ چا کروا جو میرے اقتصادی حالات اچھے نہیں۔ فرمان لگے زندگی دا اکثر حصہ گیا گزر، تھوڑا جہ گیا رہ، میں نے اپنے خدا دی شکایت کئی بندے دا سامنے کرے نیا حیا جی میں ہاں جی جی عرض کریں آکے سید ابو الحسن سیانی نو آگاہ جا فرمایا جی وہ تو مال و مال کر دے نا، تواڈی کفالت کرے نا، تواڈا فقر فاقہ تندستیاں دور ہو بنے نا۔ فرمان لگے زندگی دا اکثر حصہ گزر گیا، تھوڑا جا حصہ گیا رہ، میں اپنے خدا دی شکایت کئی بندے دے سامنے کرے نیا شرم اور حیا، شرم اور حیا جی اے تے ہے صبر ایک بندہ نہیں سمجھا گی، اے ہے جب بندے دے نال اسا آپ ڈٹھا جو نجب بھرے نجب بھرے۔ ایک شخص جس دے بارے شہرت آئی بھئی آ کے ہوئی اور آ حکیم دے نال وزن نہیں ہے، سمجھائی دی گل، جس دا نام محمد باقر زنجانیا اور مولوی اختر عباس صاحب قبلہ نے کفایت الاصول دا درس خارج اول تو لے کے آخر تک پورے دا پورا انہاں دے کولو پڑھیا اور لکھیا، او بھی فرمیندے آئے جو آغا شیخ محمد باقر ان بزرگ وارا دنالو وزن نہیں آئے، سمجھائیے گا بھی اساں پٹھا بازار دے وچ روٹیاں چاہیے میاں سبزی نہیں ہوئی ہے، اساں دا سارا گھر بج رہے نہ کوئی نوکر ہے نہ کوئی لانے ہے نہ کوئی دے بسم اللہ سمجھائیے نہ اجتہاد ہے سبحان اللہ بسم اللہ۔ جتنے مجتہدین اور مفتیاں دی ضرورت ہے اتنے ہیں، میری توضیح المسائل لکھن دی ضرورت نہیں جی، بس زندگی جے میں گزر رہی ہے سونی گزر رہی ہے، درس وار پڑھا چھڑے۔ میں ایک دوار حافظ رہا حسین صاحب آکھیا اگر تباہ ہو رہے علمی بیکھنا نے تو اوٹ رہے ہو آغا مرزا باقر دنجانی دا در سے خارج سنا، بسم اللہ چلو بیٹھ آغا مرزا باقر دنجانی، چونکہ محور علماء دا مدار استنباط دا اے صاحب کفایا اور شیخ مرتضی انصاری دے اقوال ہوں دے، جیڑا بندہ ملا محمد کاظم خراسانی اور شیخ مرتضی انصاری دے نظریات حاوی ہے جی، اور انہاں دے تے تنقید بھی کر سکدا اور انہاں دی تصحیح بھی کر سکدا جی، یہ ہے شان اجتہادی۔ او سنا مقصد آغا بیان فرمائیں دیں، پہلے صاحب رسائل دا نظریہ شیخ مرتضی انصاری دا نظریہ اصول اس نے بڑا محکم کیتا مستحکم کیتا، اودے مضبوطی دیاں دلیلہ پیش کیتیاں، پھر اس نے رد کرنا شروع کر دیتا
جس وقت محکم و مستحکم کیتا اس نے سنن والے آدم جو ہن اس نظریے نو تروڑ کون سکدا جی اس لو تے اعتراض کر کے اس دے بخیے اتریڑ کر رکھ دتے جی پھر نظریہ بیان کیتا صاحب کفایہ دا بڑے مضبوط انداز دے نال جی پھر طالب علم حیران ہیں جی اس نظریے نو کیوں تو کون تروڑیندا جی ایک جٹ مرزا باقر زنجانی نے اس نو تروڑ کے پرہ چ رکھیا طالب علم حیران ہیں جی ہن ویندے کدے جی پھر اپنا نظریہ بیان کیتا اپنے نظریے نو بیان کر کے اس نو محکم و مستحکم کیتا کرن تو بعد اس دو تے اعتراضات لا کے اس دے بخیے ادریڑ کے رکھ دیتے ہیں تے نظریے گئے جی ہن تا دے نو فاضل تا دے نو سوچے تے بھائی ہن آ ویں دے کے تے سمجھائیے گل ہن آ کے دے ویں آ وقت پیچھے مڑ پے سمجھا گئی نظریہ شیخ مرتضیٰ ساری دا درست ہے اور اس نظریے دے درست ہون دی اے دلیلاں جی اپنا اجتہاد مجتہدین دے سامنے پیش کر کے پونے گھنٹے دی تقریر تو تھکو ہویا بڈھا لتھا تے ممبر دے نال بیٹھ کے تے سگریٹ چھکڑ لائے جگر دا خون چاہیدا ہوندا اجتہاد دا واسطے اجتہاد کھیڈ اور تماشا نہیں جی اے ہوتے ہی ہو سمندر پار ہے سمجھا گئی ایتھے مولوی ہے تے ایتھے مجلس آن ایتھے تقریر آن ایتھے فیس آن ایتھے پیسے آن ایتھے مربے آن ایتھے کوٹھیاں آن ایتھے بہت آگے برو جردی جنادی مالیت دی انتہا اور وہ اپنے زمانے دے وچ مرجع وحید آئے سمجھا رہی ہے گل مرجع وحید پوری شیعہ قوم دے وچ ایک مرجع آئے وہ آئے آقا برجردی مسجد اعظم تعمیر فرماؤن لگے بہت بڑی مسجد آئی ظاہرین نے ریٹھی بھی اسی عرم دنال بڑی مسجد اس نے مسجد اعظم صدی دین اور اس نے پہلے دے وچ آقا برجردی دا مدفن ایک انجینئر انگریز بولے انہیں وہ اندازہ کر دے اس نقشے دو تے کتنا خرچ ہو سی مسجد دا نقشہ بنے گا نقشے دو تے کتنا خرچ ہو سی انجینئر نے نقشہ ویکھ کے تو حیران ہو کے آکھن لگے جی یہ تہاڈا کام نہیں ہے یہ تو حکومتاں دا کام ہے وہ ایک بڈھا بندہ بوریا نشین تلے بیٹھا او دے کول اتنا پیسہ کدو آیا جی اتنی بڑی تعمیر اتنی بڑی مسجد ہے وہ آکھن لگے جی حکومتاں دا کام ہے تہاڈا کام تے نہیں اپنے وکیل نو فرمان ہے اس نو کمرے چ لے وانا تے پیسے جڑے پے نہ بلے اس نو دکھا بھئی یہ کافی ہو رہا سن جو اندر لے گیا دکھایا انجینئر باہر نکلا آکھن لگا جی پیسے تے بچ ہوئے سن اچھا ماشاءاللہ جی سر پورے نہ ہو سن اے پیسے بچ ہوئے سن جس مکان دے وچ راندے آئے کسی نو نہ پتا جو اپنی ملکیت نے یا کرائے دا مکان فوتگی تو بعد پتا لگا جو کہ مکان اپنا ذاتی مکان آنا ہے اور اپنی وراثت جس مکان نو بھی نہیں چھوڑ گئے مسجد دے نام دے تے وقت فرما گئے اور اپنی اولاد نو پابند کر گئے جو مسجد نو کرایہ ادا کرے جس شخص دے کول اتنی مادیت ہے ہاں جس وقت تو دنیا دو تو اٹھ دا ایک تو مان نہیں چھوڑ ویندا اپنی وراثت دے ایک مکان ہے تو او بھی مسجد اعظم دے نام دو تے وقف کر ویندا اس دے نام ہے العلم و ما الحمد علم ہوئے تو علم دے نام نال عمل بھی ہوئے جی ساڑھے مجدہدین نو ویکھیے نا تو احمد دی سیرت یاد ہوئے جی ہی دل کریں دا جو بھاج بھاج گئے دینا دے حد شمی ہے بھاج بھاج گئے دینا دے حد شمی ہے ہاں ایمہ تک نہ پہنچ سکے چلو صدرہ اتھے لا رہے جی ادھر ہی دو ہی چیزیں چکے ہوں گیا علم ہوں دا علم دے نال نال عمل ہوں دا سیرت ہوں دی ہے کردار ہوں دا جی نماز شب ہوندی ہے نوافل یومیہ ہوندے ہیں لیلیہ ہوندے ہیں مساکین و فقراء
ਦੀਆਂ ਖਿਦਮਤਾਂ ਹੁੰਦੀਆਂ ਹਨ, ਹਾਜਤ ਮੰਦਾਂ ਦੀਆਂ ਹਾਜਤ ਰਵਾਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਹਨ। ਸਮਝਾ ਰਹੀ ਹੈ ਗੱਲ? ਹਾਜਤ ਮੰਦਾਂ ਦੀਆਂ ਹਾਜਤ ਰਵਾਈਆਂ ਹੁੰਦੀਆਂ। ਇਹ ਹੈ ਅਲ ਇਲਮ ਮਾਹੁਲ ਅਮਲ, ਅਲ ਇਲਮ ਮਾਹੁਲ ਅਮਲ। ਲਿਦਾ ਉਹਨਾਂ ਇਲਾਕਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਉਲਮਾ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜਾਂਦੀ, ਉਹਨਾਂ ਮੁਜਤਹਿਦੀਨ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਜਿੱਥੇ ਸਾਡੇ ਖਿਲਾਫ਼ ਤਕਰੀਰ ਹੋਣ ਪਈਆਂ, ਅਸੀਂ ਆ ਜੀ ਅਜੇ ਜੀ। ਗੱਲ ਤਾਂ ਇਹ ਹੈ ਵੀ ਉਲਮਾ ਦੇ ਖਿਲਾਫ਼, ਮਰਜ਼ੀਅਤ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਨਾ ਹੋਵੇ, ਮੁਜਤਹਿਦੀਨ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਨਾ ਹੋਵੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਜੋ ਸਾਡੇ ਦੀਨ ਦਾ ਦਾਰੋ ਮਦਾ ਉਹਨਾਂ ਦਾ ਉੱਤੇ ਹੈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਮੇਰੇ ਤੇ ਨਹੀਂ ਹੈ। ਮੈਂ ਅਗਲੇ ਦਿਨ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਪੜਦਾ ਉਸ ਉੱਚੇ ਤੇ ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਹੈ, ਉਸ ਦੇ ਪਿਆਰ ਤੋਂ ਗਲਤੀ ਪਿਆਰ ਦੀ ਉਹ ਤਾਂ ਗਲਤੀ ਕਰ ਬੈਠਾ ਪਿਆਰ ਜੀ। ਉਹ ਤੇ ਜਿਹੜਾ ਉੱਠ ਹੈ ਜੀ ਸਹੀ ਤੇ ਉਸ ਆ ਗਿਆ ਆਇਤ ਉੱਲਾ ਅਲ ਅਲਾਮਾ ਮਲਕ ਇਜਾਜ਼ ਹੁਸੈਨ। ਮੈਂ ਉੱਠ ਮੈਂ ਚੜ ਗਈ ਕੌੜ, ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਜੂਦ ਯਾਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਇਮਾਮ ਹੈ ਥੋੜਾ ਤੇ ਖਰਚ ਹੈ ਬਹੁ, ਸਮਝਾ ਗਈ? ਇੰਜ ਨਹੀਂ ਜੋ ਸਾਹਮਣੇ ਸਾਦਾਤ ਹੈ ਬਹੁ, ਸਮਝਾ ਗਈ? ਤੇ ਮੁਸਤਹਿਕ ਥੋੜੇ ਨਹੀਂ, ਮੁਸਤਹਿਕ ਤੇ ਸਾਲ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਉਹਨਾਂ ਦੇਣ ਦਾ ਹੁਕਮ ਹੀ ਨਹੀਂ, ਉਹ ਤਾਂ ਛੜਾ ਇੱਕ ਸਾਲ ਦਾ ਖਰਚ ਦੇਣਾ, ਸਮਝਾ ਰਹੀ ਹੈ? ਹੁਕਮੈਲੀ ਲਿਖਦੇ ਹਨ ਜਿਹੜੇ ਖੁਮਸ ਦੇ ਉੱਤੇ ਇਤਰਾਜ਼ਾਤ ਕਰਦੇ ਹਨ, ਉਹ ਖੁਮਸ ਦੀ ਮਾਹੀਅਤ ਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਜਾਣਦੇ, ਮਸਲੇ ਖੁਮਸ ਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਸਮਝਦੇ। ਮਸਲੇ ਖੁਮਸ ਦੀ ਹਕੀਕਤ ਨੂੰ ਹੀ ਨਹੀਂ ਜਾਣਦੇ। ਇਹ ਤਾਂ ਹੈ ਇਹ ਦੋ ਫਰੀਜ਼ ਹੈ ਮਾਮੂਲੀ ਜੇ ਜੀ, ਇੱਕ ਜ਼ਕਾਤ ਤੇ ਦੂਸਰਾ ਖੁਮਸ ਹੈ, ਸਖਾਵਤ ਇਸ ਤੋਂ ਅਗੇ ਰਹੇ ਜੀ। ਪੁੱਛਦੇ ਨੇ ਮੇਰਾ ਵੀਰ ਤੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਦੇ ਮਾਦਾ ਯੁਨਫਿਕੂਨ, ਕੀ ਖਰਚ ਕਰੇ ਤੇਰੇ ਕੋਲ? ਤੇਰੇ ਅਸਹਾਬ ਸਵਾਲ ਕਰੇ ਨੇ ਮਾਦਾ ਯੁਨਫਿਕੂਨ, ਕੀ ਖਰਚ ਕਰੇ? ਬੋਲੇ ਲਾਖ ਮੇਰਾ ਵੀ ਮੇਰਾ ਨਾਖ ਦੇ ਜਿਹੜਾ ਬਚਦਾ ਨੇ ਸਾਰਾ ਖਰਚ। ਇਹ ਹੈ ਸਖਾਵਤ, ਜਿਹੜਾ ਬਚਦਾ ਨੇ ਉਹ ਸਾਰੇ ਦਾ ਸਾਰਾ ਮਸਾਕੀਨ ਔਰ ਫੁਕਰਾ ਉੱਤੇ ਖਰਚ ਕਰ ਛੋੜੋ। ਤਾਂ ਅਇਮਾ ਇੰਨੇ ਕਰੇਂਦੇ ਆਏ। ਇੱਕ ਬੰਦਾ ਪਿਆ ਤਵਾਫ ਕਰੇਂਦਾ ਆਇਆ ਬੈਤੁੱਲਾ ਦਾ, ਸੋਹਣੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਦੁਆਈਂ ਪੇ ਮੰਗਦਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਵੀ ਮਸ਼ਹੂਲ ਹੈ ਤਵਾਫ, ਹਜ਼ਰਤ ਜਿਸ ਵਕਤ ਗੁਜ਼ਰਦੇ ਆਏ ਨਾ ਤਾਂ ਉਹਦੀਆਂ ਦੁਆਈਂ ਸੁਣਦੇ, ਹਜ਼ਰਤ ਨੂੰ ਮਿੱਠੀਆਂ ਲੱਗਦੀਆਂ ਆਈਆਂ, ਕੰਧ ਰਹਿੰਦੇ ਆ ਚੁੱਕੇ ਆ। ਆਖਰੀ ਸ਼ੌਕ ਜਿਸ ਵਕਤ ਹਜ਼ਰਤ ਆਏ ਉਸ ਵਕਤ ਉਹ ਪੈਸੇ ਪੇ ਮੰਗਦਾ, ਮੋਰਾ ਫਰਮਾਇਂਦੇ ਬੰਦਾ ਖੁਦਾ ਕਹਿੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਦੁਆਈਂ ਪੇ ਮੰਗਦਾ, ਹੁਣ ਬਾਅਦ ਪੈਸੇ ਮੰਗਣ ਤਾਂ ਆ ਗਿਆ। ਆਖਣ ਲੱਗਾ ਲੋੜ ਹੈ ਹਜ਼ਰਤ, ਤੂੰ ਜਾਣਦਾ ਕੋਈ ਨਾ ਡਿੱਠੇ ਵੇ ਕੋਈ ਨਾ, ਅਰਬ ਦੇ ਦੂਰ ਦਰਾਜ ਦੇ ਇਲਾਕੇ ਜੀ, ਬਾਦ ਮੋਮਿਨੀਨ ਨੇ ਵੀ ਹਜ਼ਰਤ ਨੂੰ ਕੋਈ ਨਾ ਡਿੱਠਾ ਹੋਇਆ, ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਵੀ ਬਾਦ ਸਾਹਿਬਾਨ ਈਮਾਨ ਨੇ ਕੋਈ ਨਾ ਡਿੱਠਾ ਜੀ, ਜਿਵੇਂ ਉਹ ਐਸੇ ਕਰਨੀ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਕੋਈ ਨਾ ਡਿੱਠਾ ਜੀ, ਇਸ ਨੇ ਵੀ ਡਿੱਠਾ ਹੋਇਆ ਕੋਈ ਨਹੀਂ ਲੋੜ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਂਦੇ ਕੀ ਲੋੜ ਹੈ? ਆਖਣ ਲੱਗਾ ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਮਾਰ ਵਾਸਤੇ ਲੋੜ ਹੈ, ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਮਕਾਨ ਵਾਸਤੇ ਲੋੜ ਹੈ, ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਕਰਜ਼ ਦੇਣਾ, ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਨਾਲ ਕੋਈ ਕਾਰੋਬਾਰ ਕਰੇ ਸੀ। ਔਰ ਫਰਮਾਇਂਦੇ ਵੀ ਇਹ ਵਿਦਵਾ ਤੇ ਤੇਰੀ ਚੰਗੀ ਹੈ, ਇੱਥੋਂ ਫਾਰਿਗ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਮਦੀਨੇ ਲੱਗਾ ਨੀ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੇਸਾਂ। ਆਖਣ ਲੱਗਾ ਤੂੰ ਇਹ ਕੌਣ? ਮੌਲਾ ਫਰਮਾਇਂਦੇ ਨੇ ਅਲੀ ਯੁਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ। ਆਖਣ ਲੱਗਾ ਮੇਰੀ ਹਾਜਤ ਪੂਰੀ ਹੋ ਗਈ ਕਿ ਤੁਸੀਂ ਵੰਨੋ ਤੇ ਮੈਂ ਆਇਆ। ਪਹੁੰਚ ਕੇ ਮਦੀਨੇ ਇਤਫਾਕ ਐਸਾ ਹੋਇਆ ਜੋ ਹਸਨੈਨ ਦੇ ਨਾਲ ਗਲੀ ਦੇ ਵਿੱਚ ਹੋ ਗਈ ਮੁਲਾਕਾਤ, ਪੁੱਛਿਆ ਅਲੀ ਦਾ ਘਰ, ਹਸਨੈਨ ਨੇ ਨਾਲ ਲਿਆ ਤੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਕੇ ਖੜਾ ਕੀਤਾ, ਅੰਦਰ ਵੰਜ ਕੇ ਦੱਸਿਆ ਬਾਬਾ ਬਾਹਰ ਇੱਕ ਬੰਦਾ ਖੜਾ ਜਿਸ ਦਾ ਗੁਮਾਨ ਇਹ ਹੈ ਜੋ ਹਜ਼ੂਰ ਦਾ ਮੱਕੇ ਵਾਲਾ ਸਾਥੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਬਾਹਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ, ਸਲਮਾਨ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਸਲਮਾਨ ਉਹ ਫੁਲਾਂ ਬਾਗੀਚਾ ਮੇਰਾ ਫਰੋਖਤ ਕਰਾਨਾ, ਇਸ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕੀਤਾ 4000 ਦਿਰਹਮ ਦੇ ਇਸ ਨੂੰ ਦੇਣਾ।
ਇਹਦਾ ਮਨ ਇਹ ਹੈ ਜੋ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਨੂੰ ਕੋਈ ਸ਼ੈ ਵੇਚਣੀ ਪਵੇ ਆ ਤੇ ਵੇਚ ਛੁੜੇ ਨੇ ਆਏ ਕਈ ਸਾਇਲ ਔਰ ਹਾਜਤ ਮੰਦ ਨੂੰ ਖਾਲੀ ਨਾ ਬਣਾਉਂਦੇ ਫਜ਼ੂਲ ਕਦੀ ਕਈ ਨੂੰ ਦਿੱਤਾ ਨਾ تعریف تو بعد حضرت جو گھر آئے دختر پیغمبر نے پوچھا ابو الحسن میں سنیا جو کوئی باغیچہ فروخت فرمایا جی یہ جواب تو ہی مل گیا اسے آخر لگے نہیں میں میں تیری ویسے تعریف کیتی ہے محبت کیوں گئی تو میرے نال بغض و عداوت کیوں گئی آخر لگی علی دے نال محبت ہے علی دے عدل دو تحق تقسیم بے سبی یا دو برابر بننا تے ایک جیا جی پاک پیغمبر دا ولایت علی دا اعلان کرنا فقرا اور مساکین دے نال محبت اور اہل دین دی تعظیم اے پنج چیزاں بنیاد ہیں میریاں علی دے نال محبت دیا جڑی تیرے وچ نہیں پائی جی پھر کچھ شروع ہوئی معاویہ دی مذمت ہے معاویہ کہ چھوڑ چھوڑ نہ کرن تو ران دے تو جڑا کچھ منگنا مان جی ایک سیاست ہوندی ہے نا تو جڑا کچھ منگنا مان اکھ لگی جے بات دینا تے 100 ڈاچی چ دے انہاں دے وچ اٹھ بھی ہون سرخ رنگ دی ڈاچی سرخ رنگ دی 100 ڈاچی وچ اٹھ بھی ہون اکھ لگا کیا کرے سی دربیا جونی آکھیا جو اپنے قبیلے دی پرورش کرے سا تے بلندی دے کام کرے سا معاویہ آکھن لگا اگر علی ہوندے زندہ تے تو منگیا علی دے کولو 100 ڈاچی تن دے چھوڑیں دے جی دارمی حجونی آکھن لگی نا حق علی کسی ڈاچی دی کنڈ تو میں اتنے وال پٹ کے بھی نہ دیں دے تو تے 100 ڈاچی فرمایا جس دن ظاہری اقتدار ونڈیا جتنا طلحہ نو دیتا اتنا ہی اس دے غلام نو دیتا جتنا زبیر نو دیتا اس دے غلام نو دیتا جتنا پھرا عقیل نو دیتا اتنا ہی عقیل دے غلام نو دیتا اے وڈے لوگ پٹ اٹھے ہیں جو اے کیا تماشا اگر میرا اپنا ہوں تو میں وقت بھی ہکا دیا خدا دا مال جی میرا اپنا اگر ہوں تو بالکل برابر تقسیم کریاں تو برابر ونڈیاں حقیقی سخاوت یہ ہوتی ہے جو خدا جو منگے دے چھوڑے حقیقی سخاوت یہ ہے جو خدا جو منگے دے چھوڑو پتر منگے دے چھوڑو برا منگے دے چھوڑو سب کچھ دے چھوڑو اور اس دی نظیر نہیں ملتی یہ صرف اور صرف کربلا دے سردار نے کیتا جو خدا جو منگیا دے جو منگیا دے چھوڑیا سن دے پیار سب تو اوکھا کام اپنے معصوم پتر نو اپنے ہتھ تک ہونا سب تو اوکھا کام جوان تے لڑتے رہتے ہیں بڑھتے رہتے ہیں مرے دے رہتے ہیں قتل کرتے رہتے ہیں جی پھر راہ خدا دے وچ شہید ہو رہے ہیں وہ صورت حال ہور ہوتی ہے جی اپنے 6 مہینے دے شیر خار پتر نو اپنے ہتھاں دے اوپر
ਜ਼ਿਬਾ ਕਰਾ ਛੋੜਨਾ, ਨਾਰ ਕਰਾ ਛੋੜਨਾ, ਜ਼ਿਬਾ ਵੀ ਨਹੀਂ ਨਾਰ ਹੈ, ਇਸ ਵਾਸਤੇ ਜੋ ਜਨਾਬ ਰੁਬਾਬ ਨੇ ਨਾਰ ਆਖਿਆ, ਲਫ਼ਜ਼ ਦੇ ਨਾਰ ਆਖਿਆ, ਨਾਰ ਉਠ ਨੂੰ, ਉਠ ਨੂੰ ਨਾਰ ਕੀਤਾ, ਨਾਰ ਆਖਿਆ ਜੀ। ਜਿਸ ਵਕਤ ਬੀਬੀ ਰੁਨੀ ਹੈ ਨਾ ਆਪਣੇ ਇਸ ਪੁੱਤਰ ਤੇ, ਤਾਂ ਫਰਮਾਇਆ ਅਮਿਸਲੋ ਕਯੋ ਨਹਰ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਤੇਰੇ ਜੇ ਵੀ ਨਾਰ ਕੀਤੇ, ਤੇਰੇ ਜੇ ਮਾਸੂਮ ਬੱਚੇ ਵੀ ਨਾਰ ਕੀਤੇ ਰਹਿੰਦੇ, ਅਮਿਸਲੋ ਕਯੋ ਨਹਰ, ਤੇਰੇ ਜੈਸੇ ਵੀ ਨਾਰ ਕੀਤੇ। ਤੀਰ ਲੱਗਾ ਨਾ ਦਿਵਾ ਸਾਹਿਬ ਪੈਗੰਬਰ ਦੇ ਹੱਥ ਕੰਮੇ, ਨਵਾ ਸਾਹਿਬ ਪੈਗੰਬਰ ਦੇ ਹੱਥ ਕੰਮੇ, ਕੰਮਣੇ ਚਾਹੀਦੇ ਆਏ ਦਿਲ ਦੱਸਿਆ ਆਤੇ ਤੇ ਗੈਬੀ ਦੀ ਲਿਲਾਜ ਇਸ ਵੇ ਵੀ ਜਾ ਹੁਸੈਨ, ਹੁਸੈਨ ਸਬਰ ਕਰ, ਰੈਨ ਲਹੂ ਮੁਰਜ਼ਿਆਦਾ ਫਿਰ ਜੰਨਾ, ਇਸ ਨੂੰ ਦੂਧ ਪਿਵਾਉਣ ਵਾਲੀ ਜੰਨਤ ਦੇ ਵਿੱਚ ਬੈਠੀ, ਇਨ ਲਹੂ ਮੁਰਜ਼ਿਆਦਾ ਫਿਰ ਜੰਨਾ, ਜੰਨਤ ਦੇ ਦੁੱਧ ਪਿਵਾਉਣ ਵਾਲੀ ਬੈਠੀ। ਇਹ ਵੀ ਕੰਮ ਔਖਾ ਉਸ ਬਹੁਤ ਔਖਾ ਉਸ, ਸ਼ਬੀ ਇਹ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਦੇਣਾ ਵੀ ਬਹੁਤ ਔਖਾ ਉਸ ਜੀ, ਕਿਸੇ ਨੇ ਨਿਵਾਸ ਹੈ ਪੈਗੰਬਰ ਦੀ ਢਾ ਨਹੀਂ ਸੁਣੀ ਮੈਦਾਨ ਕਰਬਲਾ ਚ ਸਿਵਾਏ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਉੱਥੇ ਢਾ, ਜਿਹੜੇ ਬੈਣ ਪੁੱਤਰ ਦੇ ਕੀਤੇ ਉਸ ਨਾਲ ਕਈ ਹੋਰ ਦਿਨ ਐਸ ਕੀਤੇ। ਜਿਸ ਵਕਤ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਅਕਬਰ ਨੇ ਬੁਲਾਇਆ ਨਾ ਬਾਬੇ ਨੂੰ ਜਣੇ ਨਾ, ਜਿਸ ਵਕਤ ਹਾਂ ਉਸ ਵਕਤ ਪੁੱਛਦੇ ਬਹਿੰਦੇ ਆ ਕਿੱਥੇ ਨਾ ਥਾਂ ਮੇਰੇ ਅਲੀ ਅਕਬਰ, ਕਿੱਥੇ ਜਣਿਆ ਮੇਰੇ ਅਲੀ ਅਕਬਰ, ਲਾਸ਼ ਦੇ ਗਰੀਬ ਬਣ ਕੇ ਬੇਬਸ ਹੋ ਕੇ ਤੇ ਜਣ ਪਏ, ਜ਼ਰਾ ਅੱਗਾ ਵੱਧ ਕੇ ਆਪਣਾ ਰੁਖਸਾਰਾ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਦੇ ਰੁਖਸਾਰੇ ਦੇ ਉੱਤੇ ਰੱਖਿਆ, ਬੇਬਸ ਹੋ ਕੇ ਤਾਂ ਡਾਂ ਨਿਕਲ ਗਈ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਅਲਾ ਦੁਨੀਆ ਬਾਦ ਅਗਰ ਆਫਾ ਜਾ ਬਨਈਆ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਤੇਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਇਸ ਦੁਨੀਆ ਦੇ ਉੱਤੇ ਖਾਕ ਹੈ, ਕਤਲ ਅੱਲਾ ਕੌਮਨ ਕਤਲੂ ਕੋ, ਖੁਦਾ ਉਸ ਕੌਮ ਨੂੰ ਕਤਲ ਕਰੇ ਜਿਹਨੇ ਤਨ ਕਤਲ ਕੀਤਾ। ਫਿਰ ਇਬਨ ਸਾਦ ਦੀ ਤਰਫ ਖਿਤਾਬ ਕਰਕੇ ਫਰਮਾਇਆ ਦੇ ਲਿਆ ਇਬਨ ਸਾਦ ਕਤਲ ਅੱਲਾ ਹੋ ਰਹਾ ਹੈ ਮੈਂ ਕੋ, ਖੁਦਾ ਤੇਰੀ ਨਸਲ ਨੂੰ ਕਤਲ ਕਰੇ, ਮੇਰੇ ਸ਼ਬੀਏ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਖਾਕ ਔਰ ਆਖਿਰ ਤੱਕ ਨੈਸ ਨਾ ਆਖਿਆ ਜੋ ਹੁਣ ਤੁਸੀਂ ਜੋ ਜਾਣਦੇ ਹੋ ਮੈਂ ਕਰੇਨਾ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮਾਰੇ ਗਏ, ਮੇਰੇ ਬਦਰੀਏ ਮਾਰੇ ਗਏ, ਵਿਰਾ ਮਾਰੇ ਗਏ, ਸੱਜਣ ਮਿਹਨਤ ਦੀਆਂ ਨੂੰ ਇਹ ਫਰਮਾਇਆ ਆਉਣ ਵਾਲੇ ਮਸਾਇਬ ਦਾ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੋ ਵਜੋ, ਤੇ ਤੁਹਾਡਾ ਮੁਹਾਫਿਜ਼ ਖੁਦਾ, ਤੁਹਾਡਾ ਮੁਹਾਫਿਜ਼ ਖੁਦਾ। ਐਡੀ ਦੀ ਵੱਡੀ ਧੀ ਜਈ ਪੁਰ ਹਿੰਮਤ ਮਜ਼ਦੂਰ ਚਸ਼ਮੇ ਫਲਕ ਨੇ ਨਹੀਂ ਦਿੱਤੀ, ਨਹੀਂ ਦਿੱਤੀ, ਨਹੀਂ ਜੀ। ਖਾਲੀ ਜ਼ਹਿਰ ਕਰਬਲਾ ਚ ਆਈ ਹੁੰਦੀ ਤੇ ਮਰ ਗਏ, ਪਿਓ ਦੀ ਝੋਲੀ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸਿੱਖ ਗਾਈ ਆਈ, ਜਾਣਦੀ ਆਈ ਮੈਂ ਕਿੱਥੋਂ ਤੱਕ ਵੱਜਣਾ, ਮੈਂ ਕੀ ਕਰਨਾ, ਮੈਂ ਕੀ ਮੋਈ ਵੀ ਨਾ ਜੀ। ਯਾਰਵੀਂ ਦੀ ਰਾਤ ਬੜੀ ਔਖੀ ਰਾਤ, ਬੜੀ ਮੁਸ਼ਕਿਲ ਰਾਤ, ਗੁਜ਼ਾਰੇ ਨਹੀਂ ਹੋ, ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਵੀ ਇਕੱਠਾ ਕਰ ਲਿਆ, ਨੰਗੇ ਸਾਰ ਬਿਖਰੀਆਂ ਹੋਈਆਂ ਬੀਬੀਆਂ ਨੂੰ ਵੀ ਜਮਾ ਕਰ ਲਿਆ, ਸੱਯਦ ਸੱਜਾਦ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਵੀ ਕਰ ਲਈ, ਨਮਾਜ਼ ਤਹੱਜੁਦ ਵੀ ਦਰਕ ਨਾ ਉਸ ਕੀਤੀ। ਸ਼ਖਸ ਆਦਾ ਜੋ ਜਲਦੇ ਖੇਮੇ ਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਪੁਰ ਅਜ਼ਮਤ ਮਜ਼ਦੂਰ ਖੜੀ ਆਈ, ਜਿਹੜੀ ਸੱਜੇ ਖੱਬੇ ਵੇਖ ਰਹੀ ਆਈ, ਕੋਈ ਸਾਡੀ ਫਰਿਆਦ ਦੇ ਉੱਤੇ ਆਵਣ ਵਾਲਾ ਜੀ। ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹੈ ਬੀਬੀ ਜਲਦੇ ਖੇਮੇ ਤੋਂ ਦੂਰ ਹਟ ਵਾਂ, ਅੱਗ ਦੇ ਘੇਰੇ ਜਾ ਵੈਸੀ, ਪਰ ਮੈਂ ਦੀ ਮੇਰੇ ਬੀਮਾਰ ਪੁੱਤਰ ਅੰਦਰ ਰਹਿ ਗਿਆ, ਚਾਵਣ ਵਾਸਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਆ, ਅੱਗ ਦਾ ਸੇਕ ਮਜਬੂਰ ਕਰੇ ਦਾ ਬਾਹਰ ਆਵਾਂ ਤਾਂ ਬਦਰੀਏ ਦੀ ਮੁਹੱਬਤ ਜ਼ਿਆਦਾ, ਮੈਂ ਥੋੜੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਦਿੱਤਾ ਬੜੀ ਤੇਜ਼ੀ ਦੇ ਨਾਲ ਅੰਦਰ ਗਈ ਹੈ, ਬਾਹਰ ਆਈਏ ਤਾਂ ਕਮਰ ਝੁਕੀ ਹੋ ਲੋ